ندکڑے بلکہ التے ہم پر قرب خاص ویلے رب امتی رب امتی یا اللہ ما امت پچھ حال سی ما امت پچھ حال سی نتاس ہوا ہے اچھ دا سے غمخوار نبی دی بل چاستا چھ اغا سے دنیا چھ خوئی نہیں ویر کڑی رب ذل جلال خوتا قرب خاص چھ ملمس التے ہم امت یاد کڑائی دا بل حدیث مبارک مفہوم دا روایت چرا جی چی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چی اللہ تبارک و تعالی ما تا درے سوالو اختیار راکڑ لے چی تا درے سوالو نو گوڑا زبیتا سوال کبلو فرمائی ما دو واری غشتا ہے دا اللہم اغفر لی امتی اللہم اغفر لی امتی دو وار میں دا سوال غشتا دے یا اللہ ما امت او بخشے یا اللہ ما امت او بخشے دریم سوال میں ندہ غشتا ہے اغی رج پارا میں پرشایدہ چکل ٹول دنیا خلقو ما طرف تا رغبت بھی ما طرف تا نیازمند بھی سرج ابراہیم علیہ السلام اغی خصوصیت سر ذکر کردائے دا رج دے محشر باندے چھ نفسا نفسی عالم بھی نو اگے ورج دے پارا غدریم سوال ما پرشایدا بے بخپل امت پارا واڑو داس غمخوار نبی تے بل چاستا فرمائی چھ اگا دریم سوال ما اگے ورج دے پارا بچت کڑائدا او بل حدیث مبارک مفہوم دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی رب ذل جلال ما تدوشہ یو اختیار راکڑا ہے یو دا چی نم امت دیتاول ابخشو او دوم دا چی شفاعت حق تا تدرک چی ورد جی مخشر باندے با دی گناہگار امت شفاعت تکوے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چی ما دنی ما امت بخشش او مغفرت والحق نواخست اللہ ہے ولی چکا نیم امت والواخل دا نیم امت با بیا چکے آبا چا در تور جی فرمائی چھ ما اغا حق نواخست اللہ ہے ما دے شفاعت والحق واخست اللہ ہے اور شفاعت چھ بزو دا غا حق بیاورا جی محشر باندے شفاعت وال استعمالوں خپل امت دے پارا بے غوار شفاعت بے کون تاسو ایمان سر ہوا ہے چھ دا سے غمخوار نبی دے بل چاستا تول عمر دی امت غم کڑائی دا تول عمر دی امت خیر خواہی غشتے دا تول عمر دی امت غمخواری کڑے دا نن اس امت کم حال دا مجھ باندے خوئے دورا لوئے احسانات کڑی دی کانے چھے یوں مقام باندے ویرکڑی نیو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ عرض کی حدیث مبارک مفہوم دا عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورج محشر باندے بما شفاعت کوی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورطا فرمائی ولی بینکو خام خوابتا شفاعت کم تیدر طول امت کو تاول بکو عرض کوئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا مت ورچ خوب دیر سخت بھی پلار بلو زوی پریڈی زوی بلو پلار پریڈی مور بلو لور پریڈی لور بلو مور پریڈی ملگرہ بلو ملگری نفسا نفسی عالم بھوی افرا تفری بھوی ہر انسان بخپل غم چی بھی خپل پریشانی چی بھوی فرمائی چی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبا بیاورج مخشر باندیتا چیر تا مندو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی دنیا چی امت فکر کڑائی دا غم کڑائی دا ورج آخرت باندی خپل امت پرشای ندا فرمائی ورطا درے جو ندی یا بز پولیس رات خوتا اولاری چی ما امت پولیس رات باندی تیرے جی او زبا امت دے پارا دعا غوار یا اللہ ما امت پولیس رات باندی سلامتی سرا تیر کے
رب سلم امتی رب سلم امتی گرانا مرحلہ دا پولی سرات نو دائی فرمائی چھے زبا علتا اولادخ پل امت دے پارا دعا گانے وارا عرض کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علتا میں نکڑ من دے بیابا چیر تتا زغوار فرمائی زبا میزان تلے خوتا اولادی چیر تا دے ما امت عمل تلے سی او چیر تا دے ما امت کمزور ہے کیڑی زبا دیکھ پل امت امداد کون یو بل حدیث مبارک مفہوم دا پورا جی مخشر باندے بیو انسان پا حق چے فیصلہ اسے اللہ بورتا فرمائے فرشتو تا نیکے عمل بے کم سی بدیگانو گناہونو عمل بے دیری درن بوی اللہ با حکمو کی فرشتو تا بوئن جو دو زختا فرشتو با اتکڑیو چے زنجیرانو چے تڑلائیوی دو زخت طرف تا بے چے کبی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم با نظر پوا چیجی فرشتو نا با پشتناو کی فرشتو دا چیرے بوئن جو عرض بو کی اے دے اللہ نبی داخو دا عمل کمزور ہے دا نیک گناہوں نے ڈیر دی رب ذوالجلال طرف نہ فیصلہ وصلا دو زختا مجھ بونجاو لگیا دائی بورتا فرمائی چھے واپس راولو عمل بے بیعتلو واپس راو اس تا فرشتو دور تا وائی چھے اللہ حکم دا اگر چھے خموش تاخیر نسو کولا ہے دائی بورتا فرمائی چھے تاسو راولو اللہ لطرف نہ فرشتو تا حکم مسلائے چھے خبر ہے وارو واپس بونجو عملے وطلو واپس پہ راولی واپس چھے عمل وطلی اغسی بھئی گناہو طلب درنسی نیکی گانو والا برچی گسی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم با جیب مبارک نیو کاغذ روبا سی او اغا نیکی گانو طلی چھے بھئی چیڑ دی بس آ کاغذ دول بھئی گناہو طلب ارچی گسی نیکی گانو والا درنسی اسڑائی با ہم حیران سی چھے دا کم انیکی دا کم عمل دا دا سے اول خما گناہونو تلد رنوا اوز دماغ شے گڑو والا نیکی گانو تلد رنسللا غرز حکم باوسی چھے دا جنت تا بونجو اسڑائی بارس کے چھے اے دے اللہ بندہ اے نورانی چہرے والا تو چوکیے او دا نیکی دے ماسر اکڑا احسان دے ماسر اکڑا شے گڑا تعرف خورو کا چوکیے او دا چش ہے وہ کم عمل وہ چش ہے وہ چتا چیش لے دلتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مورتا فرمائی چھے زدتا اگا غمخوار نبیم چھے چاولا تا کلمہ ویلے وا او دا پا زندگی چھے اکی یو وار تا ما بندے پا منی درود ویلے وا دا اگا درود دے ما سر امانت و ما ننتا تخپل امانت واپس کر لے دا دے امت غمخوار نبی دا نورتا فرمائی انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ تکا پولی سراد باندے نو بابا میزان تلے خوتا ہے امت امداد بکوں عرض کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کبی علتا نوے فرمائی بابا زہاو زکو سر باندے اولاڑی ما امت پتر جائے وی گرمی باوی زبا دکو سر جامونا ڈک ڈک ورکا امتیان ہوتا دا درے مشکل مقامونا دی مخشر ورج باندے او پا دے درے وارو با جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جل و فرماوی او دے امت شفاعت امداد با کوی تاسو پخپل مقدر باندے پنصیب باندے فخر کو چی اللہ تبارک و تعالی دا سے غمخوار نبی امت چی پیدا کری دا سے مجھے خو حقیقت سرا ہر سڑا اخپل گریوان چی ہوگو رو آیا مجھے دو امتی جوڑے دلو حق ادا کڑائے دا تو خموش پارا ڈیرا غمخواری کڑے دا مرد پارا چو دی امتی جوڑے دلو حق ادا کڑائے دا لمن چی مش کمزوریو زکاة چی مجا مزا نستا حج پا مش فرسی مش سوچونا کدا خو پیسے لگی ریولا کا تلکا روزہ رائے سی بیا مجھا لگیا یو گرد کال گیارہ میاستے خوراک شاک مکڑے بے ومیاس اللہ رضا پارا روزہ نسونی وللہ تلاوت نسو کا ولہ ہے بل شگڑا نسو کا ولہ ہے حتی چے دے نن فتنے دور چے چے اسلام باندے
او سیدل او اسلام نام اخستل خو جرم جوڑی دی لگیا دا اللہ دے دا سے حالات نہ راولے روان دی حدیث مبارک مفہوم دا چی دا سی یو دور روان دا چی دا ایمان بدا سیوی لکا دا غروی باندے چی وور دی شایوی یعنی مومن سڑی باندے با دا سی مشکل حالات رائی سی اسلام باندے با دا سی مشکل حالات رائی سی نن پدے فتنو دور چی تاسو اگورو مزک مخ باندے چی چیرتا مسلمان دا دے مظلوم دا اللہ اکبر یا رسول اللہ ہر چار یار یا اللہ مزک مخبانے تاسو گورو چیرتا چی مسلمان وہ سیڑی دے مظلوم دا اوس تاسو گورو چی دا مرج ملک پاکستان چی اسلام پا نام باندے جوڑ دا کلمی بنیاد باندے جوڑ دا اور چھے دے پاکستان تحریک چلے دلائے دان نعرہ لے گے دلے وا چھے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا محمد الرسول اللہ دغ کلمے بنیاد باندے دا دے تاسا مجھا گران وطن پاکستان جوڑ سلائے دا اور دے چھے نینانوی شاریہ 99% مسلمانان وہ سیرو 1% غیر مسلم بنوی پچھے مسلمانان دی پچھے خو لیکن پا دغ اسلامی ملک چھے نن مسلمان زندگی تنگ دا پا ازانو پا بندی لگی جی لگیا دا اسلام نام اخستلو باندے پا بندی لگی جی لگیا دا تو وڑ کے غرزوا تو گیم کرکٹ کوا تا باندے پرچن کٹ کی ری خوکا میلاد جلسہ دے وکڑا دے رسول اللہ عظمت او شان خبر دے وکڑا بے پتا پرچن کٹ کی ری پولیس تینی سی ولی مجھے چیرے کفر ملک چے وہ سیڑو ایا دا اسلامی ملک ندا دا دی کلمی پا بنیاد باندے دا جوڑ سلا ملک ندا ایا مجھتا بزرگانو دے پار قربانی گانے ورکڑے وچے دلتا با اسلام نام اخستل بیا جرم وی مجھ مشرانو خود دے پار قربانی ورکڑے وا چے التا خوی حکومت یا دے انگریز یا دے ہندو اور مردہ وطن غورو دے دے پار جلا چھ مرد با ازادی سر دی اسلام طریقوں مطابق زندگی تے رہو بے چکلہ مرد ملک جوڑ کرلائے اوینا تو اسلا قربانی گانے ورکڑل اسلے او عزتونا لٹاؤ اسلے اس دغ اسلامی ملک چھ اسلام نام اخستل جرم دا کم کلمے پا بنیاد چھ دا ملک جوڑ دا دغ اسلامی ملک سے بغوز دیمان نبی شان و عظمت باندے حملے کی جی دناموس باندے با حملے کی جی پا پارلیمنٹ سے با دی ختم نبوت قانون ختم دلو کوشش کی جی عیسائیانو ندہ ختم کرائے تا کوشش اگو ندی کری پارلیمنٹ چی عیسائیان ندی ہندوان ندی یہودیان ندی بظاہر خود دو وائی مڑا مسلمان یو عاشق رسول یو کلمہ وائی خوکا کلمے پلیباس سے اسلام پلیباس سے اور مسلمانی پلیباس سے دا مضموم حرکتو نہ دو کئی اور پارلیمنٹ تا لجلی تا سے مڑائی اور ووٹ اور طاقت تاما ورکڑائی خو بیا خو مڑا مجرمان نیو ورسرا کدا جرم دو کڑائی وی خو بیا خو تا سے مڑا مجرمان یو نن مشتغور فکر پکار دا اہل سنت و جماعت دے دغ پاکستان جوڑا ان کی دی
دی پاکستان پا جوڑے دلو چی دی مجھے اہل سنت والجماعت علماء و مشائخ و عاشقان و مسلمان و